كل بملكع التفتر أيو تقول عالسجين تسبع السجين ملكع عين وري تمالتي ملكع عرض البهال سين وري لموت نيرو لك خم جنبور لموت نيرو واي هميل اللي رجمت إياه هميل اللي حتى أتني أيو بعد ما يلقوا على همزي ولته بعد ما يلقوا وده همزي ولا وعلى لو زي حوار خاني نيرو درو لك في ورا خاني نيرو يفرد كاس مريت كيما شيء نلا أجزاء نقرب مريت تمشي لأجزاء نقرب يكالي مشيت لبحال موتيو نجاقو حاتل الهونت معات تمسيا نجارم ولا تكايخا نجارم ولا راخا بيتسب لا رأيو ولاد لا رأيو ولد لا رأيو ها لا تكاكو تيخا لا تكاكو إياريخا بتلي ديتاتنا لا ميت لا عرفن الدحريهم لا خدخن ويوال تخادنو فلاسل وموصلو فلاسل يكونوا ممهران الموصلو ممهران يكونوا أذكر ممهران يوعلو يجوا يولوا زي أمير أملاك ولا حلو لك كانوا عالتيك أربعية تم سبعة بمون يوم قدفهم وتم لحامي حدقهم ملسيتها ملس بزيارك من لسه الحقيقة بوجزيه له لكل جزيه اليوم تسفى مقرات جن حتياتي مكنياتو تسفى مقرات مالت رئيس حتيات سلالقنا كل كيف دخل أملاك إلى لك وتلقى بدا عيني لفترة لك أملاك إلى لك نسخة منيخة إلى مؤيد نسخة تلماني دخا مكنياتو سب كفتم ملليو حدث عيني زين عين بالنا يا أرضي ديسي زسمو إيسوس مالتي مالتي مدحانيت إيسوس مالتي أي صرع جاننت إيسوس مالتي أيو كان كل العبيسن ناتخ سكيت ناتخ عليت ليدليو ناتخ صدق ناتخ بركة ليدليو ناتخ ولاد ليدليو ناتخ مرعى ناتخ دستا ليدليو ناتخ ودقت ብቻ ليدليو እግዚአብሔር አብርሶም حديرو ዲያብሎስ ልጫወተው እግዚአብሔር አምላክና አኔን ስንገው ኮይን ሆነ በይዛኻቱ ክርስቲያን በዓል ይውሊ ክርስቲያን ዕረፍት ይውሊ በዓል ኩሉ ሁሉ ዕረፍት ይውሊ همتناتخ በዓል ይውሊ ክርስቲያን ትዕንፀይት ቅዱስ ወትፍረ ቅዱስ ተሓጢያቱ ታዩ ምክንያቱ እግዚአብሔር ልፈጠሮ ቅዱስ እግዚአብሔር ርኩስ ባለ ይፈጥር ና መሐመድ መቃብር ደብሉ ወን የካይ ሃምኖም ጽዎ ና አገለና አርዮስዶ መድኃኒዓለም ኢየሱስ ክርስቶስ ተስቀለ ደለምኒማ እዚ ተረት ይባል አቦታትና የመሃሩና ንሕና አይኖም ህረኩም ንሕና አይነ ነግረካቱም ንሕና ደሞ የሰማዕና ከአቦታትና ካብ ሊቃውንቲ ካብቶም በሓጽር ዘለሉ ሰሚዖም ወትሆን ይሁን أنا سي بنا نحلي ستاهوسي أيو علي نحلي خاينها እግዚአብሔር ለውዕል ገዲፋ የኒኻ ببنا هم تعلى من خنيها أتم بسن بسلس برع بحمس بعربي اللي دخمهم أنا سنمتي أعرفكم يا لولا كويس كريستوس ماله يتردم يكاوس قويتا سنة مهان يتردم يكاوس سنة بعد مهان سنة ريحة سنة تقول ما أنتي من رأيك أتم سبعة سوكوش كاني سبكو حميل بلا مزازنيا مسلكات سبكو بناتك هيوت بناتك أكلك قلد بناتك دحنتك قلد لا يسرحوا كيولي تشجر على عبيتكم ودهم ولا دهم ولا تشجر لأخاتهم ودهم يا ملك عبد رجفة جزء عايزين عكا الدخايا السلاخة أجل عبرهانك حواس يومهم أجل عبتينك كردوني هم يلهمس الساعة مطفين تلت يلهمسي زي أخي خالي سبي يدالي يلهم يدو لو تنبي يسول يتسمع نفسي كهذا زبعة تفليع تدفع عبيت محارني صحين ده حساس توقفها يقبلها صحين ده حساس شمعتها يقبلها إيسوس مسرخبا ها ياو عالم منم يخونتي عالم كنعوكم يو مدهاني عالم يسوس كريستوس جين كأمبولكم يو سبعة للبارروا كريستوس تقبلوا مثلا وقت حواتي تعالوا ترمز لهم تفاطيركم أنا كوي جرمني كاف تخلط طلعوا بلا على كوس ترمز تساتي وي بز بسم الله وولد ومنفس قدوس أهدو أملاك زل عالم سلاسي أملاكنا قويتانا فطارينا زياهر عالم بقالخا فطيرخا بطوخا نتمقبنا لفزا ساعات زيا لفزا علت زيا قالها كنسمع أملاكنا قالها كتنقرنا سل الفقرهانا خوري مسقانا أملكو وداسية نتغيمو خزون عكايهون تغيرهم ملا عالم هينهم قال እግዚአብሔር لتمهار للهم تميديازيل تكاتاتل للهم بسم تو لحدنتو منتاوية لسلستنتو رباية لبهاريو موت لمنجستو سعرات زلالماوي نجوس
ዘለዓለማዊ መኮንን እግዚአብሔር አምላኽና ሰላም ደሓንዶን ኢኻቱም ደሓንዶን ኢኻቱም እግዚአብሔር አምላኽና እግዚአብሔር ይመስገን ኢልና ክነመስግኖ እግዚአብሔር ይባረክ ኢልና ክነመስግኖ ተሰዓት እዚኣ ባሪኹ ቀዲሱ ሂብና እዩሞ ከዝውን ብድጋሜ ይኽበር ይመስገን አምላኽና እግዚአብሔር ተፈቂዱ አምላኽና እግዚአብሔር ተፈትዩ አምላኽና እግዚአብሔር እንድሕር ሰሚሩ ኮይኑ ሎማዓንቲ ኣብ ዘለናዮ ኮይና እግዚአብሔር አምላኽና ለአየ ላተናገርኹ ለአኻቱም ደሞ ለዓበኹም ኣቦታተይ ኣዴታተይ ለናእስኩም ድማ ኣሕዋተይ ኣሓተይ እግዚአብሔር አምላኽና ከምህረና እዩሞ ከምህረና ቅዱስ ፈቃዱ ይኹን ወርእዮ ከም ኣውፅእዎ ኢየሱስ ረከቦ ምስ ኣውፅእዎ ኢየሱስ ድማ ረከቦ ምስ ኣባረርዎ ኢየሱስ ድማ ተጋነዮ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 9 ፍቅዲ 35 ስለ ቃሉ ልትቃል ለተናገረ ወድ እግዚአብሔር በመለኮቱ ወድ ማርያም በትስብእቱ ቅድመ ዓለም ለነበረ ዓለም ለፈጠረ ፈጢሩ ለድሕነት ዓለም ካብ ሰማይ ወሪዱ ካብ ድንግል ለተወለደ እትቃል እዚ ለተናገረ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ክብሪ ምስጋና ይንዕኡ ይኹን ጸሐፊኡ ቅዱስ ዮሐንስ እዩ ቅዱስ ዮሐንስ ማለት ወዲ ዘብዴዎስ ቅዱስ ዮሐንስ ማለት ኣብታ ዓለም እዚ ሁሉ ልመልአሉ ቅዱስ ዮሐንስ ማለት ኣብ ከባቢ ገሊላ ኣብ ኣፍ ባሕሪ ኣብ ልትርከብ ዓዲ ኮይኑ በዓል ጃልባ ወዲ በዓል ጸጋቦ ዘብዴዎስ ብዙሓት ሰራሕተኛታት ለለውዎ ኣብ ገዝኡ ሁሉ ልመልአሉ ነገር ግን ካብ ዕለታት ሓደ መዓልቲ አምላኽና መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ቡቲ ከባቢ ለሓለፈ ለሃለየስ ረኺብዎ ኣግኒይዎ ካብኡ ስታዲልዎ ተኸተለኒ ወሃደጉ ኣመረሙ ወዘብዴዎስሃ ኣባሆሙ ምስለ ኣሳው ዘብዴዎስ ኣባኣቶም ሰራሕተኝኡ እታ መርከብ እቱ ንብረት እቱ መሳርሒ እዚ ብሙሉእ ገዲፉስ ለመድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ተኸትልዎ ኩራን ዘ ክርስቲያን ኣሜን ኣኔን ንስኹም ቂሙ ምንቂነቱ ጽልኡ ፍልልዩ ዓመፁ ሓምየቱ ሓጢአት ልባሃል ሁሉ ገዲፍና እግሪ ጎይታ ክንከተል እግዚአብሔር አምላኽና ዓይነ ልቡናና የብርህና እግሪ ጎይታ ተኸቲልና ክንጾም እግሪ ጎይታ ተኸቲልና ክንጽሊ እግሪ ጎይታ ተኸቲልና ክንምጽውት እግሪ ጎይታ ተኸቲልና ክንሰግድ እግሪ ጎይታ ተኸቲልና ስለ ሓውና ክንሞት እግሪ ጎይታ ተኸቲልና ጎይታና ትንሣኤ ሙታን ተንስዩ ሰማያት አሪጉ ምሰብኡ ሃምለሎ ሁሉ ንሕና ድማ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ላፍትለሎ እግዚአብሔር አብ ላብለሎ ቅዱሳን ኣቦታትና መላእክት ላብለለዎ ክንኸድ ናይ እግዚአብሔር አምላኽና ቅዱስ ፈቃዱ ይኹን ስለዚ ቅዱስ ዮሐንስ እግሪ ጎይታ ተኸቲሉ ብዙሓት መጽሓፍቲ ራእይ ልባሃል ናይ ሓድሽ ኪዳን ትንቢት መልእክቲ ወንጌል ጽሒፉ 5 መጽሓፍቲ ጽሒፉ 3 መልእክቲ ራእይ ወንጌል ካብቲ ወንጌል ድማ ተኸፋል እዚ እዩ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ይብል ቁጽሪ 1 ምዕራፍ 8 ወእንዘ ይሃልፍ እምህየ ርእየ ብእስየ ዘእውሩ ተወልደ ብቱ ከባብሱ ለሓለፈ ለሃለየሲ ሓደ ብዕውሩ ልተወለደ ካብ ከርስንኡ ሓደ ሰብኣይ ረኺቡ ልቢ ንበል ሰብኣይ ኢሉሎ ቆልዓ የበለይ ሰብኣይ ኢሉሎ ህፃን የበለይ ሰብኣይ ማለት ተናእሰ ልዕሊ ወዲ 20 ዓመት እዩ ካብ ከርስኑ ምስ ዓበየ ይኾነ ኢሉሎ ብሓደጋ ይኾነ ኢሉሎ ትሰብ እዚ ካብ ከርስንኡ ዓይነ ስውር ኮይኑ ተወሊዱ ካብኡ ይምሓረና ዓይነ ስውር ብቻ ይኾነ ካብ ነገር መካቱም አዒንቱ ውንሲ አይነወረይ ልሙጽ ነይሩ ምንም ምልክትስ መልክዕ ውን የነወረይ መልክዕ ማለት ታይ እንድሕሪና ኮይና ሓደ ግዜ ነጣሙሞ ኢና መልክዕ ማለት ታይ ማለት እዩ ቅርጽ ማለት እዩ ናይ ዓይን ቅርጽ ውን የነወረይ ኣነስ ካብ ከዚ መልክዕ ለይብሉ ሰብ ይረኹኝ ኢኹም ኩሉ መልክዕኛ እዩ ኩሉ ብመልክዕ ተፈጠረ እዩ ተቆልዓ ስግን ተስባይ ስግን መልክዕ አይነወረይ ታይ ማለት እዩ መልክዕ ቅርጽ ልባሃል ሲነወረይ ልሙጽ ነይሩ ልክዕ ከም ጎንበሩ ልሙጽ ነይሩ ኣብዚ ሰዓት እዚ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ኣይቦይኒን እዩ ብዙሓት ደቀ መዛሙርቲ ይኸተልዎ ኣለዉ ብዙሓት ቃል ክመሃሩ ልደልዩ ብዙሓት በረከት ክሓፍሱ ልደልዩ ብዙሓት ናቱ ጸጋ ክካፈሉ ልደልዩ ብዙሓት ናቱ ድሕነት ክካፈሉ ልደልዩ ብዙሓት ወዲ እግዚአብሔርነቱ ልተረዱ ኩራን ዘ ክርስቲያን ኣነ ንስኹም ኢለ ከምቶም ኣቦታትና ኩሉ ግዜ እግሪ ጎይታ ክንኸተል ከምቶም ኣቦታትና ኩሉ ግዜ ቃል እግዚአብሔር ክንሰምዕ ከምቶም ኣቦታትና ኩሉ ግዜ
ጎይታ ላብለለዎ ክንኸድ ይግባእ ይክተልዎ ነይሮም ይጥይእዎ ከዓ ከምዚ ኢሎም ይጥይእዎ ኦ ሊቅ በኃጢአተ መኑ ተወልደ ዝንቱ እውር በዘርእስንዎ ሚመ በዛ አዝማዲሁ መምህር ኢሎም መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ መምህር ኮ ይኮራን ዘ ክርስቲያን መምህር ኮ የሓለቃ መምህራን ካህን ኮ ሊቀ ካህናት ኢየሱስ ክርስቶስ ነቢይ ኮ ሊቀ ነቢያት አይገርመካትም ንጉስ ኮ ንጉሰ ነገስት ልቦታትና ነገስታት ልል ዳዊት ልቀበእ ንጉስ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ክርስቶስ ማለት ትርጉሙ በዓሉ እንታይ ማለት እዩ መሲሕ ይብሎ መሲሕ ማለት ድማ እንታይ ማለት እዩ ትርጉሙ ክርስቶስ ማለት ብፅርቅ ቋንቋ ክኾን ከሎ ብዓረብ ክትርጎም ከሎ መሲሕ ይኾን ብግእዝና ክትርጎም ከሎ ቁቡእ ይኾን ቁቡእ ማለት እንታይ እዩ ትርጉሙ ንመንግስትነት ዝተቐበአ በባህሪኡ ቁቡእ ዝኾነ ተዋህዶ ብተዋህዶ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ስለዚህ እንታይ ኢሎሞ ንጉስ ኢሎሞ መምህር ኢሎሞ ትቆልዓ ዚሲ ብናይ መን ሓጢአት እዩ ዕውር ኮይኑ ተፈጢሩ ብናይ ባዕሉ ድዩስ ወሚመ በዛ አዝማዲሁ ብናይ ወለዱ እዩ ልቢ ንበል ከዚ ክነስተውዕል ይግባእ እቲ ቃል እዚ ብናይ መን ሓጢአት እዩ ብናይ ባዕሉ ድዩሲ ብና ቤተሰብ እስቲ ልቢ ንበል ሓጢአት ኣብ ከርስናኻ ኮንካ ይስራሐይ ሓጢአት ከይተወለድካ ይስራሐይ ከይተወለድካ ይትረፍ እሞ ምስ ተወለድካ እውን ኣይስራሐይ ምስ ዓበካ ይስራሕ ልቢ ምስ ገበርካ ይስራሕ ህፃውንቲ ሓጢአት የብሎም ህፃውንቲ ሓጢአት ሃምለይብሎም ኣብ መልእክቲ ቅዱስ ጴጥሮስ ምዕራፍ 2 ቁፅሪ 2 ከምዚ ይብል ቀዳማይ ጴጥሮስ ወባሃይቱ ኩኑ ከመ ህፃናት ዕለይ እዘ ተወልዱ ከምዞም ከዝል ተወለዱ ህፃናት ኩኑ ህፃናት እውን ሓጢአት ይሰርሑ ምክንያቱ ካሊእ ይደል ኢሉ ወኣፍቅሩ ሃሊበ ነባቤ ዘዓልዎ ትስወት ሕዋስ ለይብሉ ጸባ ዶም ብቻ ልጽበዩ ሕዋስ ለይብሉ ጸባ ንኦም ብቻ ልጽበዩ ህፃውንቲ ከምኣቶም ኩኑ ይብል ተናጋሪ ጸባ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ተናጋሪ ኣብ ሃሊ ወልድ ሃሊ መንፈስ ቅዱስ ሃሊ ተባሂሉ በባህርያቆስ ዝተነገረሉ ቃል እግዚአብሔር ማለት ተናጋሪ ጸባ ድሓር ህይወት ለውርስ ድሓር መንግስት ልዕድል ሐዋርያት ግን እዚ የተረድኡ ወይ ነይሮም ምክንያት ሐዋርያት ገና እዮም የበርቱዒ ምክንያት ሐዋርያት ህፃውንቲ ነይሮም በአይምሮ የጎልመሲ ብዕድመ ይኾን ክሉ ኣለኹ ዕድመማ ጴጥሮስ ዓብይ ነይሩ ካብ ጎይታ ብላዕሊ ኣብ ዝሕኦም ልዕሊ ጎይታ ነይሮም ዕድሞኦም ማ ሓዳር ልፈተኑ እዮም መብዝሖኦም ኣብ ዓለም ልነበሩ እዮም መብዝሖኦም ብዓለም ፍላስፋታት ይናልሉ እዮም መብዝሖኦም ኣብ ዓለም ንፈልጥ ይናልሉ እዮም መብዝሖኦም ለባማት ይናልሉ እዮም መብዝሖኦም ኩሉ ንመራመር ይናልሉ እዮም መብዝሖኦም እሱ የኾነ ይተደልዩ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ እቱ ሰማያዊ ዓይኒ ግን የተገለጸሎም ነይሩ መንፈስ ቅዱስ ግን ገና የወረደሎም ነይሩ ፈራሓት ነይሮም ጨካናት ይኾኒ ሓንቲ ቋንቋ ይፈልጡ ነይሮም ሰዓይ ክልተ ይኾኒ ገና ነይሮም ስለዚህ ኣብዚ ሰዓት እዚ ትቆልዓ እዚሲ ብናይ መን ሓጢአት ይዕውር ኮይኑ ተወሊዱ ኢሎም በዘርእስኑ ወሚመ በዛ አዝማዲሁ ብናይ ባዕሉ ድዩ ኣበይ ኮይኑ ሓጢአት ክገብር ኣብ ከርስና ኮይኑ ሓጢአት ክገብር ሰብ ክፈርድ ከለኮ ብጣዕሚ ይልሕዝን ኣብ ከርስናኻ ኮይንካ እኮ ሓጢአት ይግበር ብናይ ባዕሉ ሓጢአት ድዩ ዕውር ኮይኑ ላ ተወሊዱ ላሃለ ላርእይዎ ላሃለውስ ብናይ ባዕሉ ሓጢአት ድዩ ኣቐፅሎ ቢሎም ነለታ ኢሎም ወሚመ በዛ አዝማዲሁ ወይሲ ወለዱ እዮም ሓጢአት ገይሮም ኮይኖም እሞ ንስኻትኽን ሙሉእ ዓይኒ ለለዎ ሙሉእ ኣካል ለለዎ ሙሉእ ኣእጋር ለለዎ ትወልዳ ኣለኽን ትወልዱ ኣለኹም ብፅድቅኻ ትብሎ መስለኩም ኩራን ዘ ክርስቲያን ኣይ ብፅድቅኹም ኢኮ ኣይ ብፅድቅኹም ብምሕረት እግዚአብሔር እዩ ብምሕረት እግዚአብሔር እምበይ እኳነ ንሕና ብፅድቅናማ እኳን በዓል ኣካል ክንወልድ ይትረፍ እሞ ልብዓልና ደው ኢልና ንምኻድና ልባዕሉ ተኣምር እዩ ኣይገርመካትም ተኣምር ኮይ ንሕና ንንቀሳቀስና ልባዕሉ ተኣምር እዩ ብና እግዚአብሔር ረድኤትና ብቻ ንንቀሳቀስ ብና እግዚአብሔር ሓደጋይነት ብና እግዚአብሔር ምሕረት ብና እግዚአብሔር ይቕርታ ብቱ ንሕና ንሰርሕ ሓጢአት ለይኮነሲ ብቱ ንሕና ንገብሮ ክፍኣት ለይኮነሲ ብቱ ሙሉኣ ምሕረት ወሳኺ ለኾነ እግዚአብሔር ኣምላኽና ብኡ ኢና ንሕና ንነብር ሰባት ግን ይምኩሕልካ ሰባት ግን ይጉረይልካ ዋይ ሃመይ ለለ ርግምቲ እያ ሃመይ ለለ ሓጢአተኛ እዩ ብኣደማ ኢለ ጓላ ከምዚ ይበለቶ ብቅድሚ ኢለ ወዳ ከምዚ ይበሎ ኣይ ባዕሉ ለውዚሕ ወዳ ኮነ ነይሩ ድርኡ ለክፊኡ ወዳ ኮነ ነይሩ ይፈርደካ ሰብ ባዕሉ ኣብ ፅድቂ ሃምለሎ ይፈርድ ይኻስስ ይምካሕ ተመኪሖምሉ ሉቲ ምስኪን ካብ ከርስና ሓጢአት ልባሃለ ይፈልጥ ሓጢአት ልባሃለ ይርአ
أبري مكرا خوين كل جزء للمن كابيد السبل صبّ لما عنتدو سرية جني لما عنتدو واقام سحي رخبي لما عنتدو واقابانا يرخبي لا بلا الجنق عين سور تمكي حملو لي وصحة تمكحي بحات اعتدي له خفوا ديو خوينو عمات ديو خوينو وي ولد ديو مجر برت خوينو زي سي بحات اعتدي عور خوين لهم أبرساتهم حديرهم مدهاني عالم يسوع كريستوس مليسلو እግዚአብሔር አምላኽና ለአይለ አኽሚ እውን ለሌና መልስ ሁሉ ይመልሰና መልስሉ ሕለፈ ዲሉ አይኮነይ ትጋገለኹም ውእቱ አበሰ ወይ አዝማዲሁ እሱ አይበደለ ቤተሰቡ አይበደሉ እግዚአብሔር አምላኽና ለአይለ አኽሚ አይበደሊ ነፃ እዮም ልብል ደምፂ ልከስምዕና ቅዱስ ፈቃድ ይኹን ነፃ እዮም ሳተም አይበደሊ ስው ነፃን እዩ አይነ ስውር ኮይኑ ክውለድ ከሎ ገና ጽንሱ ይነሩ ኣብ ጽንሱን ካደሞ አይበደሊ ታይዳ ዳይሙ ከመያስተር ይግብረ እግዚአብሔር በላይልሁ ናይ እግዚአብሔር ስራሕ ኣብ ልዕሊ ምንታን ክግለጽ ታይ ማለት እዩ አይነ ስውር ኮይኑሱ ላመስገነ ክነብር ከሎ አይነ ስውር ኮይኑሱ እግዚአብሔር ኃይል ክወልሆ ከሎ እግዚአብሔር ያጠቦሙ ለእጉራ እግዚአብሔር ለአይነ ስውራት ጥበብ ይሁን እግዚአብሔር አምላክና ይክበር ይመስገን አነ ንስኹም ሓደ ግዜ አይና ሽፍን ተቢልናያ ሰለስተ ስዳረክ ንስድረይ ንኽእል አይነ ስውራት አቦታትና ግን መቀለ ሙሉ ዙር ውዒሎም ከተማ ሙሉ ዙር ውዒሎም ገዛአቶም ያት የገር መካት እግዚአብሔር አምላክና ይክበር ይመስገን እዚአቶም ጥበብ ለዓደለ አነ ንስኹም ኣብ ንእሽተይ ተጸልሚታትና ብጣዕሚ ጨንቀና አይነ ስውር አቦታትና ግን እቲ ጭንቁ ብሙሉኡ አራጊፎም ታይ ይገብሩ ቃል እግዚአብሔር ይመሃሩ እግዚአብሔር ይመስገን ኣብ ቤተ ክርስቲያንና ተመለው ተባሃሉ ልዕሊ ዲግሪ ልዕሊ ፕሮፌሰር بناي بيت كريستيان تمرتي بناي بيت كريستيان مهلين بناي بيت كريستيان قنيتات دغو زماري لحزب بوتاتنا اوزحوم اين سوراتيه بنات እግዚአብሔር ኃይል ስለላهم ስለዚህ ዚአቶም ከመያስተሪ ግብረ እግዚአብሔር በላይ ሊሆም ንሳቶም ይመስግኑ ንሳቶም ተምሃሮ ይምሩ ተስኻደሞ ለአቶም ሪኻ ከተመስግን አታ በዓል ክልተ ዓይኒ አታ መርሐ የድልየኒ ልትብል አታ ጽቡቅኒ ይኹል ትብል ንስኻደማ ለአቶም ሪኻ ምንታነ ከተመስግን ታገርዋ ኣብ ልዕሊኡ ናይ እግዚአብሔር ምስጋና ምንታር ክግለጽ እግዚአብሔር አይነ ስውር ገይሩ ፈጢርዎ ነገር ግን እቱ ሰብዚ በአይነ ስውሩ አይተርፊ እቱ ሰብዚ ዕውር ሆይኑ አይተርፊ ታይዳ መዓልት ለሃለ ብርሃን ለሃለ አይኑ ክገልጸልይ እግዚአብሔር አምላክና ይክበር ይመስገን እቱ አይኑ ለይውላ አይኑ ክፈጥረልይ እቱ ቅርጽ ላይ ነበረ ቅርጽ ክፈጥረልይ ፈጣር ስለልኾን ኳን እግዚአብሔር አምላክና ይክበር ይመስገን ፈጣር ስለልኾን ቅርጽ ክፈጥረልይ መዓዛ ኣብግዚኡ መዓዛግዚኡ ከዚ ገና መሬት ከይመሸየ ቁርአን ዘ ክርስቲያን መሬት ከይመሸየ ልልሐዝለይ መሬት ከይመሸየና ለእግዚአብሔር ነቅረብ መሬት ተሞሽዩ ለእግዚአብሔር መቅረብ ይካአሊ ምሸት ልበሃሎ ሞትዩ ናጋጉሓት ልኾነት መዓልቲ ትመጽእያ ኣነ ንስኹም ኢለይ ንጽልየላ ኣነ ንስኹም ኢለይ ንጾመላ ኣነ ንስኹም ኢለይ ንሰግደላ ኣነ ንስኹም ኢለይ ንቆርበላ ዋየ ናብ እግዚአብሔር ቀርብ ነበርኩም لقربنا على أطعيك قرب نوركم لتقدسنا على أطعيك قدس نوركم لرخصنا عليك قدس نوركم لحطنا عليك تصدق نوركم لسرقنا على أطعيك تصدق نوركنا لنحاسب الله معلتني أنا جا لنبقى لنا معلتنا جانيا أويات زي بقى أويات نقدر قلت أويات زي تامي ليتنسانا بحطيات لنا هذا نكنس هذا نوركوي إجزي أجير عدم لها بأنك كنس هاي نيرنيلا لنبقى لنا معلتني أنا جا لبنا نستوعب مريت ماشي أي سرحي مريت تمشي عرايتي معولو مريت تمشي سباتي طفو مريت تمشي ترقص يطفكا انا نسخم يدا صدق لين يسرح لاش من قلنا صدق لين يسرح لا موت تمصيا مخنيات انا نسخمي كل غزي كمن نناغرو عقته حصمي انچباطا عصمنا عقته حمدينا منم فعلنا ابلعل بعلنا التفلالي ورزونا سدل نقبرينا بي منم እና መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ታይሉ ብናይና ግስ ክናገር ከሎ ገና መሬት ከይመሸ ለታ አይነ ስውር አይን ክፈጥረልይ ይሉ አፍተ ሰዓት እዚ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ክብር ምስጋና ንዑ ይኹን ላብ መሬት ተፈለሞ ጭቃ ሰርሕ ታገር ወይለና ቅርጽ አውጽኡ ለፍታ አይኑ ፍት ገንበሩ ምንም ቅርጽ ላይ ነው ቅርጽ አውጽኡ ለብጭቃ ሰርሕ ካው ታይልዎ ሆር ተሐጸ በምጥማቃተ ሰሊሆም ዘውኡ ታዋሪያ ከድሞ አፍቱ ምጥማቃት ሰሊሆም ለተባለ አፍቱ ፈሳስ ገረብ ተሐጸ አይገር መካተሚ በምንታይ ሰሪሕዎ ብጭቃ አነንስም እኮ ብጭቃና ሰሪሕና አነንስም እግዚአብሔር አምላክና ብጭቃ ገይሩ ሓው ወሲሁ
بنفاس غيره بما يبص يسرحنا هي قرم لك عديتاتنا جبنا لك عديتاتنا لتفعل عليه شغله بوتاتنا خم نسرحوا كله እግዚአብሔር ኸም ሸኽላ አይና እንዘ ጽውር አንተ ይብል ጭቃይ ኸስኻ ምንም ልትምኩሕሉ ይብልኻይ ብጭቃይ ኸ ተሰሪሐ ናጋ ደሞ ላ ጭቃይ ኸ ናጋ ደሞ ላረኻ ቤተሰብ ላረዩ ውላድ ላረዩ ወለድ ላረዩ ላብ ጭቃ ከእቲኻ ላብ ጭቃ ተቀየሪኻ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ እቲ ቀደም ምስ አብ ኮይኑ እቲ ቅድመ ዓለም ምፍጣሩ ድሕሪ ዓለም ምፍጣር ደሞ ድሕሪ 6 መዓልቲ لسب كفترة خلا بتشكا غير لفترة تاجرنا بدحري لا لتو أين صور بتشكا سرح حبيلو هم تلك هزاونتي أبجتر لخنا أرتاح تكسر خلو بتشكا غير هم سرح وخلو بتشكا سرح حبيلو تايلوا خدمو أفتجر فساس تحسب فساس جرب كأوت الدحني خايلو همي اللي بالهاي مانت ميو مسلكاتو همي اللي العبيس مسلكاتو أي تتراتري هم نعم أي تخراخري خمني قريمس تايد أجيرو وش يلو تمرحو بتروسيهو لا أخيدو لا تفساس جرب مغنيات تفساس جرب تاي ناي صلات ناي أرترك سواري بيت كريستيان أما نمبوت عليه جنة أما نمتكال ليه جنة أما مسجد ليه جنة أما ناي منافقان الدرش ليه جنة زيادة أمنا خناي خبري مسجد أو أرترك سواري بيت كريستيان بتشال ركب هاي بال ما يصلات يبان ما يصلات زيادة حيل الجلد صلوا عورات تمرحهم خيرهم لا رأي من لسلو سبعة بقاريزة تشكيمهم خيرهم قاريزة تشكيمهم من لسلو هاي قر مكاتمي جانين حزوهم عن جرجرهم لافت ما يمسعتهم تجانين أويل وتصلوا هاي بارز ما يسألت يبهد خازو كوا تناتناون ليجبهم سبعة حزوا له تناتناون ليدل لي سبعة حزوا له نأجل زيو لعلق بسنة بوتات لخفافلو فتاري مسكدسان الحواوسو اتونا እግዚአብሔር ምሕረት ላባዕላቶም ልጨውዩ በተለይ ዴታትና ለሚጽ ላልከን ድድሕሪኦም ላከድፈን ወይባ ለተኻደኑ ፈላሰል መስሉ ፈላሰል ይሆኑ መምህራን መስሉ መምህራን ይሆኑ ኣብ እግር መምህራን ይዋዓሉ ይጨውዩ ወለው እዚ ድማ ኩላትና ክንሰርሐሉ ይግባ ኩላትና ክንነቕሐሉ ይግባ بالترفقين ما يسألت مالت فوز له ناي بيت كريستياننا بيتشا ناي أرثوذكس بيتشا زي أهل أملاك ناي خبرين مسجن آخر هاد حادثة بيلو فساس جربي له فساس جربي ما يسألتكم ما أيها ما قر هو ماي نجرجين مرحانيتيو ماي يو نجرجين مرحانيتي نجرجين سبليو نجرجين قاعدين تلقوي نجرجين دويات الفوسيو نجرجين صمومات مصيوم لا سمع لهم الله سلو جربيو نجرجين لمسات مصيوم نسيهم لهم الله سلو جربي زهر أملاك ناي خبرين مسكن آخر خات حاسة بيلو خيدو تحاسيو لا رأيتهم الليسو تمرح الخدا لا رأيتهم الليسو ببتر الخدا بطر تشكي متمليسو لمن هني على يسوع كريستوس جن وديس يرى خوي يرى أيه ممكن أتقول ميلا عين سور نيرو دمسيت راح سميعو مدهاني عالم يسوع كريستوس لما لافتم لطفو إسرائيلاويان لافتم لطفو أباقي عندنا قصينا من قدو أفت ساعات زي أتعين سور زي أبجزيو تفويسو زي هرام نحن يكريم مسجد أتاخذي بالتفعل عليه وملكو علت النقل لها أنا زي أبيهر مع زي أخ ولا حكت لنا التبلغة زي أبيهر أملاك ولا حلو لك كان معلتيك أربعية تملكت سبات بحات أتخا يكلها خلوا هونية سبات رجوم سلال خان خا يقولوا خلوا يخوني خليه سخلي حرف الخي رسستي خي يقولوا خلوا يخوني خليه إجزي أبيهر جينا حدا معلتيك ردأكيو وتلت المتك كله كبرها الخيو وتلقوا قدلا منهم قرص لينا ورا إجزي أبيهر بتبوه قرص غيرو عينك جوريو كل برهان لتريلو كل برهان لتريلو زمن كم صلح إجزي أبيهر أمن بيتشا تقالوا أفتقالوا صنع بيتشا تردع بيتشا تسفايت أورات بيتشا لا إجزي أبيهر قرب بيتشا تسفاها لكساها تسفاها أون لكوخون تسفاها جود لكوخون تسفاها برهان لكوخون واقع صباحا سرحها سرح واقع صباحا صلات خاصلي تم سبات بمن يوم قدفهم وتم لحامي حدقوم ملس يتهاد ملس እግዚአብሔርክ ምን ልሰልኻዩ መልስ እግዚአብሔርክ ምን ልሰልኻዩ ታይነ ሰውር እዚ አይበደል ኾ ይበላ አይተኸራከረ
أي تصارفة حتى كل واحد له صات لما كل واحد له صات لحرف كل واحد له صات مدحني ألم جين ريو ردي وزهر عم نخنا يخبر مسكن ردي عين فتير له تقاو كل الخبدة كاو كل كركب لي يبان سلازي እግዚአብሔር ቆላ ክብለካ እዩ በጊዜ ለኩሉ ለኩሉ ጊዜ ነው ተስፋ መቁራጽ ግን ኃጢአት እዩ ምክንያቱ ተስፋ መቁራጽ ማለት ርእስ ኃጢአት ስለሆነ ናይ ኃጢአት ሁሉ ርእሲ ተስፋ መቁራጽ እዩ ምክንያቱ ሰብለቃ ተለሰብ ክንሳ ይኸሊ ተስፋ ቆሪጹ ለተሓነቀ ግን ይንሳ ተስፋ ተቆሪጽካ ግን በቃ አብቂኻ ነኻ ምክንያቱ ተስፋ በዓለሲ ጽድቅ እዩ ተባሂሉ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 13 ተስፋ ፍቅሪ እምነት ቶም ወሰንት ልበሃሉ ተስፋ ናናጋ ካላም ማዕደኻ ና መንግስተ ሰማያት ላረእኻ ኣብ ምድር ዋላ ተሰኣንኻ ኣብ ሰማይ ትረኽቦ ብርሃን ኣብ ሰማይ ትረኽቦ ደስታ ብሰብ ዋላ ተሰኣንኻ ብፈጣሪ ልዋሃበካ ኩሉ ላ ተጸበኻ ልትጽበዮ እንታይ ይበሃል ተስፋ ይበሃል እግዚአብሔር ኣምላኽና ይኽበር ይመስገን ተስፋ ስለዚህ ተስፋ ይትቁረጽ ተስፋ ልቶም ኣይዛኻ ልውልኻ ልቶም ኣብ ጎንኻ እኒኤኻ ልውልኻ ፈጣሪ ኾነ ቅዱሳን ከምኡውን ሰባት ጎረቤት ኾነ ቤተሰብ ለኣቶም ታዩ ስንቅ እዩ ተስፋ ለዞም ለኣኻ ለተሕተኻ ለኣኺ ለናእውስኺ ናትኸ ዕብየት ክርዩ ግዴታ እዩ እሳቶም ዋላ ተገደፉኺ እግዚአብሔር ሃምለልዕለኪ እግዚአብሔር ኣልዓል ምዃኑ ክፈልጡ ግዴታ እዩ ተስፋ ይትቁረጽ ልቶ ዓይነ ሰውር እዚ ዓይነ ምንም ብደቂ ሰባት ኣእምሮ ክጥርጠር ለይኽእል ዓይነ ለፈጠረ ኣምላክ ታኾን ትናትከ ጎደለ ለይመልአልኺ ታኾን ትናትከ ጎደለ ለይመልአልኻ እግዚአብሔር ኮ ሁሉ ልኽእል ኣምላክ እዩ እግዚአብሔር ኮ ምንም ለይኣዊ ኣምላክ እዩ እግዚአብሔር ኣምላኽና ሁሉ ኣብ ኢዱ ዝኾነ ኣምላኽ ይለለካ ሁሉ ክህብ ልኽእል ኣምላኽ ይለለካ እቲ ልኻበደ ዓይኒ ልፈጠረልካ ኣምላኽ ይለለካ ስለዚ ንመድሃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ የረአዮ ነይሩ ካብኡኸ ኣይሁድ ረኺቦምዎ ቶም ጎረባብቲ ድማ ተኣኪቦም تقول عزي أتو لماني يمثل أتو شجور يمثل أتو حتياتنيا يمثل أتو جرنوع يمثل أتو ناتنا عيد لقامة يمثل نجرجن السيا خواني إلهم من دجنا تترات إلهم السيو يخواني يكراكورو كاريوم مو نسخة منيخا إلهم أيهود نسخة تلماني ديخا مكنياتو سب كافتم ملليو حادث أيو عينيو زين عين بالنا يا أرضي نشتي بجنبرو بصقو بإذنه بخالي كفل أكله كفلت بوي خلو قرص البالي نوري قرص الباسلين ورمو بتاع مشجير واتم أجر مكاتم أشجير واتم نص دي خان نص سخايلهم هو نص إيه أتعور تحدياتني على البحال أتلقى فعهم وان السخاتهم أتلصرعهم وان السخاتهم أتعلم لحدا قطه أتمسسام عار للرأ كاب سبعة بتعامل تحاته እግዚአብሔር ንዕወል ባህል እግዚአብሔር ጸልዩ ወል ባህል እግዚአብሔር ቆላ ሒልዎ እግዚአብሔር ዓይኒ ይውዎ እቱ አካለ ጎደለ ልባል ሙሉ አካል ኮይኑ ለማ አንተ ንሱ ያኔ ይዎ ንሱ ያኔ ይሎ እሞ ከመል ካደ አሪኻ በሲ ዘስሙ ኢየሱስ ማለት ታይ ማለት መድኃኒት ኢየሱስ ማለት ታይ ጸረ አጋንንት ኢየሱስ ማለት ታይ ካብ ሁሉ ለዓበየስን ኢየሱስ ማለት ታይ ካብ ሰማይ ተወሃምና ኢየሱስ ንሕና ክንልሕነሉ مدحانيت اللي بترجم مدحاني عالم نبي بجزك ما تسخله مدحاني عالم للحنا فترة للحنا عالم لفترة يسوس يسوس اللي بعد سبعي ممكن يعتبر سميعوا يبتشا شكا غيرو بنت فتافو كاوك أبيني كاو تحس أبيني كاو دحينا تجاجيها إلهم لبولو تجاجيها كتر إحنا يجيب أكاي تعم كويل حزن قرآن زكستان كتر إحنا يجيب أكاي كتفت ما يجيب أكاي كتعب يجيب أكاي لولا خزونيو لا قويتها كتعرب يجيب أكاي تحت السبب نبات لولا سبعتني وكيم هذا أتم سبعت عندي يكون يخزون لي ترداتهم أتم سبعت خزون يكون يو لا أيه ولا تحسس ولا حاسته لا أخذ الدعوة أخي لا أخذ الدعوة أخي كل جزء ناتخ سكيت ناتخ عبيت ليدليو ناتخ صدق ناتخ بركة ليدليو ناتخ أولاد ليدليو ناتخ مرعى ناتخ دستا ليريو ليدليو ناتخ ودقت ብቻ ልደልዩ እግዚአብሔር አብርሶም ሓዲሩ ዲያብሎስ ልጫወቶ እግዚአብሔር አምላኽና ኣነ ንስኩም የኡ ኮይንሆን በይዛኻቱም ኣውዘ ተሓሳስባ ዝና ኣይሮ ተሓሳስባ ለና እግዚአብሔር ዓላማ ልንቃወም ለና እግዚአብሔር ረድኤት ልንቃወም ለና እግዚአብሔር ጸጋ ልንቃወም ኮይንሆን በይዛኻቱ
سخاسي تجاجي خايها سنة كويلهم معنتي بعل كويلهم معنتي كترحنا يجبأ كاي أتابع على سبحات أت مسؤولة يجبأ أتابع على سبح خفوف مسؤولة يجبأ بتلي لما تلي إحنا كاينهم بتلي لما تلي إحنا كاي يجبر غيره فحنا مدر الأخا فويسكا فحنا مدر فويسكا سنة لما معنتي ناي سنة ترجم مستفي واتهم ناي سنة ترجم مسترس مرداوي واتهم سنة سي لحمو علماء صدق مسرح حقين حتياتي مسلاتهم سنة سي لا سخوري علماء صدق مسرح حقين حتياتي مسلاتهم سنة سي حماق خفو اسرح لا سرحهم لا يጨفሩታ اغرومي ايدومي اطاميرهم خملتا اسره يوعلتامو صدق مسرح حقين حتياتي مسلاتهم لب نبل نعدنا كريستيان نكو تماساساي كوينا نينا هماتو انا يغرمني سنة بيت كريستيان مصسو وحدي سنة جين مولي بيرعصو يوزحو سنة جين مندقين الدقي صبو سنة محرسي حرسي صبو سنة خالي يسرح ناس جاي يسرح يصبو جين من تحت نسرح لمن انا من فسرح نسرح سنة مالتكو بيت نصت خيرها ها اسر كتطيق لو تلتفت اسر له زيهرو صكاك تفل سنة مالتكو حكمنا خيرها حمم كتطيق لما تخيرها كتصنعنع لما تكتفتح على زاهر كتسمع كريستيان بعلي يولي كريستيان عرفت يولي بعل كله عرفت يولي همتنات بعلي يولي كريستيان نا كريستيان ناي سرح شفتي لله ناي سقا لا سرح صنيحو لا ناي نفسي ناي عالم لا سرحني لا نا سمعي لو يرى اللي طرح يبعل له بقى كتسكر عديتات له اغرخني يرخني طاميركم بنا لا ستخن كتعلا لبه ولا لهم بنا مستحاتيات يلو كم تايت العالم بنا مستحاتيات يلو لوكو خالي ترجم يولي تعنصيت قدوس وتفرق قدوس تحاتياتو تاي كنيات እግዚአብሔር ልፈጥሮ ቅዱስ እግዚአብሔር ርኩስ ልባለ ይፈጥር ና መሐመድ መቃብር ደብሉ ወን የካይ ሐምሎም ጽዎ ና አገለና አርዮስዶ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ተስቀለ ደለምኒማ እዚ ተረት ይባል ኢ መጽሐፍ ቅዱሳዊ ኢ ክርስቶሳዊ ኢ ቤተ ክርስቲያናዊ አቦታትና የመሃሩና ንሕና ይነምህረኩም ንሕና ይነግረካቱም ንሕና ደሞ የሰማዕና ከአቦታትና ካብ ሊቃውንቲ ካብቶም በሐጽር ለዘለሉ ሰሚዖም ወትወን ይሁን ካፍቶም በመንገድ ላይ አተው ሰሚዖም ወትወን ይሁን ካፍቶም ጓሰት ላይ ሆነሲ ሀ ቁጻራት አሳባት ተባይለም ተገለጹ ተخላክ መጽኩም ሆለ በላዕክ መጽኩም ሆለ ሐዲጎም ብተኑ ካብቦታ ትምህርት ላይ ተረከቡ ካብቦታ ቤተክርስቲያን ላይ ተረከቡዋ ንሕና ግን ሀ አቦታትና ሐዋርያት ካብ ክርስቶስ ተረከዩማ አቦታትና ሊቃውንቲ ሀ ካብ ሐዋርያት ተረከዩማ نحن دمو بعقمنا كابوتاتنا تركبنا ايا تا كابوتاتنا تركبنا ايا بيت كريستيان بنا يستي كتب لك الله بمتاي ترجم ايا حاجه ولف لله كله يستي ولف لله تاي كله نسخه بولف تصميرها كتوعل حطيات سلالهونه انا سي بنا ندحلي ستاوسي ايو علي ندحلها خوينها እግዚአብሔር ለውዕል ገዲፋየኒኻ ببناهم توعل امين خنيኻ بليس وايو علي تيلኻ እዚ ብቻ ይኾነ مبلعك مبلع له على السخال تجوز أخوان يوم بس جوز أكخوان يولي أقوى بفستكم زي هاي يسق زي أنا بقول لك أزي وصف ما في الجزائر سبح مباشر عليه هون سبك على الجزائر اللي نبرت بعد شيء تتحفظ نسخة بلاي إجالة أيوة عليك تبلي يا بلخاي وهتقات له أنا كرام ولا أنا اللي تجاوبت بتعامل اللي دبرني زي تاي مالتي ها بكرام ولا تجزء اللخا أنا كوات نحلي رقم شيء خوينا هالراسي أبيني ماني حمل سعرة نحلي فرط خوينا هالراسي أبيني أيوة حلي عند حتى بالخوين غتاي أمنا خد بعديها أملو كوت بعدي بالس إذا بمولي تاي بال حتى بال جات ولو شجارة ولو بنا ولو سوا ولو الكل ولو وذا ترفع كله لو لقونا بتاع لا بيت كريستيان تزي خوين أنا لا بقول إن حلي خرفو إن حلي وعرق خوينا ولا من نافش شيء خوين يجين كان يو والفني ان التوله كل تاي حاتياتي بنا بتاعي هنا اي في الليل هلاي بنا اديتات وانا تاونا بركالو لانيو ثلاثه عينات مالتي ازي بمولي اسكاب لساتيا بزح ساعات يود حدا كريستيان كسرح يلتفطر زي يفكد يتقنا يسسي كسرح لي يدله يبلع سلتها ها كاو اجرني ايدني اطاميرنها ازي بمولي اسكاب لودا بزح وقع يمص عفت بزح وقع بزح حستني وبزح حميتني حميت حاتياتي
ስለዚህ ንስኻ በዓል ክበሃል ከሎ ከፍ ኢልካ እግርካ ኢድካ ጣሚርካ ለሓመኻ ሕማቕ ላልዕልካ ከም ኣይሁዳውያን ክትውዕል ኣይኮነሲ لتشجر لا رأخا لتشجر لا طيقك كتوعد زينا እግዚአብሔር ድሌት زينا እግዚአብሔር فقاد እዙ የተተከለኛ በዓል አይተጣመሞ በዓል አይሁዳይ ትግበር በዓል ክርስቲያን ወይን ይፍሉ አይሁዳውያን ታይሎም ሰንበት ስለልሆነ ክትልሕን አይግበአካይ ትለድሕነ ካደሞ ወይሉ ትለድሕነ ካደሞ ኃጢአተኛ እዩ ትለድሕነ ካደሞ ለትስራት መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ርጉም እዩ ምክንያቱ ሰንበት ስዒሩ እዩ አታ ሰንበት ኮሱ የተረዳኦም ይንበይ አታዕረፍት ኮሱ የተረዳኦም ይንበይ نو هذه كلكم سران وكبران صار وانا اعرفكم اتم شيخ من بزحكم اتم صور على خبدكم لا لا ينعو انا كعرفكم يا مش شيخ مخم نعمت شيخ مخبركم يا اتم بسن بسلس بربع بخمس بعربي اللي دخمكم انا سنمت يا كعرفكم يا لك يسوع كريستوس مالك يتردم يكاوس غويتا سنمت مخانو يتردم يكاوس سنمت بعل مخانو سنمت سعر خايلهم لا ارجع لي خودس لمصعن خبدو بعال سنبت لها الليسي سنبت لها الليسي ساتهم تقرقر تغينم سلا سنبت حاتياتنيا ايها سون حاتياتنيا ايو كاو تايل مليسو كبري مسغاناي لتسبزي بؤنت تايل مليسو لهم انا تسبزي حاتياتنيا مخانا يفلق بتشان فلط انا حنتيا عوركم نورخنا اسخم لدحنا مخزخم نراكم ازي اجين ايتوتينيو نعابل تلاف على فيها لافتمنا قبلي شعيت حلفت النور فريساويان نبهالو كلا فالف هاي دمو نعايلمس لا وسي دمو لا فريساويان وسي دمو كا فريساويان خطايلم يبل سنه تسعيرو سنه تريها سنه تكون ما انتي من رايلك اتم سبات سبكو چكاني سبكو حامل بلا مززنيا مسلكاتو سبكو بناتك هيوت بناتك اكل كقلد بناتك دحنت كقلد لا يشرحوا كيولي اتم سبات ابوتاتنا تم بقطر نيوسي الانسسات كواس يرهرلو الانسسات كواس يحزنلهم هير باسي مير نفس انسساو يبل قدس مصحفون يواسسي انسسوسي الانسسوس يرهرلهم لا ارجو كا يرهرح كنرهرلو سل الغبا لسب جن يرهروا ጨካናት ነይሮ لمن تاي تدحني لهم دحينا تاي موتو لهم دحينا ندحينا انا لو ما يدحني يبدي كدحن سل الغباني ايش سخاد حن خايلهم بقى سخاد حنخا توسب خسي حما يلهم مدان يعني يسوع كريستوس كيو من تتبل بان تزاهي وكا سلتل الحنكاسي تاي تبي يلهم ذا تولد حنني انا ما نبي يو انا ما قدس يو انا ما صادق يو لله እግዚአብሔር ለሎ ወሰብዩ ምክንያቱ የራኤል መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ እቱ ተአምራት የግኒ ወንም እቱ ትምህርት የግኒ እቱ ናይ ተአምራትን በይ اسمع نبي يو عبي سبيو قدوس يو እግዚአብሔር ላአሁ እዩ ሳውን ሆመት ለኻ በልዕረፍ ብስር ለስኻሪ ሓለ ሓንኻ ንጠራጠር ለና ስለኾና ኢሎም እንደገና ካልኦት ቤተሰብ ይጸውዕ ተባሂሎም ወለዲ አይገርመካቱም ብዙሓት ተጨርባር ተብለለውሉ ብዙሓት ሌባው ብለለውሉ ብዙሓት ዓመጽ ተብለለውሉ ብዙሓት ሃንግታ ተብለለውሉ ብዙሓት ነፍሰ ቀተልተ ብለለውሉ ብዙሓት ዓመጽቲ ኣሓት ደፈርቲ ኣጭበርበርቲ لتفعل حاتيات قبل سرح له عدي لك حمزه خزنيا عدنا يا زعدس قبل اللولس لمن تاي سنوات الحين كتب هايلس ولا الدمصيو خزلسي او عدنا سام ايران سيغر مكاتم قاموتات ايران بزوح عماص لهله مريت لا چبچبه دخالاو خيه عديتات لا ساقيه مبلتات لا ساقيه فتح له يولو معات من قد خرالا سحاله سب ጭካና በገል حرده አቦታት ቤተክርስቲያን መስዕምላ خاله እቱ ቢሎም እስሪበት ንጓእቴም ምሸት ላውጽዎ ምንም ላይ ገበር ሓደ ወጣት ሓደ ምስኪን አሲሮም አቦታት ካአትዮም አቦታት ጸዊዖም ቤተሰብ ጸዊዖም ወሐስ ገበር ኢሎም ልትፋይል ደሞ ብዙሕ ጊዜ ማላሊሶም ፍትሕልሱን ብዙሓት እዮም ይገናበጥ ልትከሰር ለግቦ ላፈትሑ ልትፍታሕ ለግቦ ላዓሰሩ ልክ ዓለም ጭራሪ ሲዲያትም ሰባት ካብ አደማ ጴጥሮስ ተናገረ ኮንዮ ለንጉሰ ሰላም ለሐለቃ ሰላም ክርስቶስ አሲርኩም ሲ ለተነፍስ ቀታል ባርዋን ፈቲሕኩም
بزحت تجربت بعلاتهم جمرة تجربت لهاللو ليواو لهاللوس لتو منهم لي جبرة ولد خامس تفاعلهم ولد خاطر تسوي عمل حزن لهم أوزي سي تود خاتم دي لهم تود خاتم دي زي تي عور نيرو تو وسي زي ديو تلمان نيرو شجور نيرو ناتنا تصورا أي نيرو تول وس زي ديو لهم تيومه كاوتا لما اللي سام أو السن السؤيو نجرجين حميله حمل رأي من حمل دحنا أين فلتي تقول عزي جبنا عيول الله خزي ها تسألوا ولتو لو علو طيقوا اسمه هي قوته ويأكل رأس تناقره عبيو سبعي ملوئيو لو علك الناقر يخليو لا أنا يتقرونا لا أنا يتلكمنا جبنا تاتي تقورنا تمسبعت هيجر مكاتمي عالم حدا جزي الودق مسار تايبال الودق زاف مساري وزحو اتوم فريساويان مسچكنوا له خلا ولد چكينو من جبنني ايي تقرون لا عالم ما قوم ايا كتفتم خلاخا جيجناك تكون خلاخا لواك تكون خلاخا بيتسمنا كويو نحنا كويو قربا كوينا اكلت كوين باصحي احوات كوينا لا علي يصنع ود حوبي كوي ود حفتنا كوي لا علي يصنع عد قال زر كوين لا علي يصنع عالم زري مسبلتك خنو يشتشجر مسلخا ايوه اي استيل هون غزيري اي نيره هون فالطينا حاول كيبحلو علو نصلاكوا نصلا رسح لبل تتخالينها انغول عاصي فكاي خدغ مكاتم انغول عاصي فكاي خد عداياني اون تبعال اي لللقح نكبلني للرطوان كغبر انغول عاصي فكاي خد للكلك منو حسخنا نكبلني انغول عاصي فكاي خد لا رأيك هم رأيك لا صوع خايا هم سمعك مساخل هاللي لا فلتك هم لي فلتك يرحقك كاسب مركزكم እግዚአብሔር ጎሩ ሃይ ተታለሉ حلقهم እግዚአብሔር ጎሩ ሃይ ተታለሉ አቦኩም እግዚአብሔር ጎሩ አደኩም እግዚአብሔር ጎሩ አዝማድኩም እግዚአብሔር ጎሩ ሰብ ተገርኩም ትጠፉ ይሁን ሰብ ተገርኩም ትዋረዱ ይሁን ማንንም ሰብ ከይተአምኑ ይመክራኩም ለኹም ማንንም ሰብ ከይተአምኑ ናይ እግዚአብሔር ቃል ንስኻትኩም ለማንንም ሰብ ተአመንቱ ሁኑ ንስኻትኩም ለማንንም ሰብ ጭንቅ ተረዳእቱ ሁኑ ንስኻትኩም ለማንንም ሰብ ረዳእቱ ሁኑ ለማንንም ሰብ ሓገዝቱ ሁኑ بتلي ولادهم بتلي ولادتهم بتلي تشجر على عبيتكم الدهم تشجر على عبيتكم الدهم ولادهم ولا تشجر لأخاتهم الدهم يا ولا لي ولا تكون الدهم يا كلمة الدهم ما نمسد أي ترى كلمة الدهم أرعى زيابيريا تاتمال حمل شيطان اللي بحالها صوم حاديرة لا أخا لمجبتك تاتمالي مش لا باريح طبيسا حريرة لا تميت نشتبلي على عبيد لعتك لمرتك السايا وانها እግዚአብሔር ለአደኻ خبر አባኻ خبر በተለይ አብሽንግልና ጊዜ አይትረሐቅ በተለይ አብሊ ሸንጎለቱል ጊዜ አብሊ ጨምደዶቱል ጊዜ አይትንዓቃ መልክዓ አብሊ ረገፈ ጊዜ አይትንዓቃ አደኻ ያሰላኻ አማ ህፃና ልጸረትካ አብሒ አል ጸረትካ ናታ ሁሉ ነገር ተሸኪማ ናታ ሁሉ ጸበባ ተሸኪማ ክትሐመም خلኻ ለሐመመት ብድንጋጽ ክትጭነቕ خلኻ ለተጨነቐት እስካብ ከዝውን ንስኻ ኣብ ልባ ኢኻ ለለኻ ሓደራ ንስኻ ግን ካብ ልብኻ ከይተውፃእ ኣደኻ ማንም ሰብ ግን ከይተኣምን ከዝውን ንስኻ ክትኣምን ልግበአካ እግዚአብሔር ማንም ሰብ ፉተ ለማንም ሰብ ተኣመን ሳግን ሰብ ከይተኣምን ለእግዚአብሔር እመን እሞ ብሰብ ሓዲሩ ክረዳእካ እዩ ብሰብ ሓዲሩ ክምግበካ እዩ ኣብ ልደለይ ሓዲሩ ምክንያቱ ሓደ ጊዜ ተስተውስዶ ተስተውዕሉዶ እገለ ዛጭንቀት እዚኣ ክምልእሎ እዮም ኢልኩም እገለ ዘንዕዳ እዚአን ክሽፍንሎ ኢኹም ኢልኩም እገለ ኣብ ብርሃነይ ክሕወሱ እዮም ኢልኩም እገለ ኣብ ጭንቀት ክረድኡን ኢኹም ኢልኩምስ እሳቶም ጠፊኦም ጭልጥ ኢሎምሲ እግዚአብሔር ካልእ ሰብ የዳለየ ኢልኩም ኢዶ ብዙሕ ጊዜ እንዲያው ሓደ ጊዜ ይኾነ እኮ ብዙሕ ጊዜ ስኹም ላማዕረኹም መኖርኹም ለእገለ ለረድአኩም ግን እገለ من سلل عملكم እግዚአብሔር እንደሐና አምን ሆኖም ግን ብልደለኩም ወብልደለ የገር ከረዳኩም እዩ ስኻትም ትደሊ ወደመታይ ምርዳዩ ስኻትም ትደሊ ወታይ ምሕጋዝ እዩ ስኻትም ትደሊ ወታይ ካብ ዕዳኩም ካብ ጭንቁኩም ነፃ መውፃይ እግዚአብሔር አምላክና ካብ ጭንቅና ነፃ ይውፀና ተመልከቱ ልትሰብዚ
ولد طليممو بيتسو طليممو نسو يجينع عدا سلله يتلكمنا كان ارحقنا يلو ارحقنا يلو بين طريفو يجرم خاتم تاي كله جيني يقبع نيرو ودنا ايوم عيني نوري هذا جين عين فطر لنيو لتا عين فطر له ها موسو خيدنا كنسجد لينا موسو خيدنا اما كنقرول لينا موسو خوينا الاخات كل ما غتكمينا لودنا عين لهذا سخاتم تاي هنا كل يقبع كو ينيرو يولوي يقوم لي يولوي بس جين እግዚአብሔር ያቦ عبي سلسلنا سلسلنا ها تاجرو احنا ما يطلمو يلو አታወዲ ስነ ስርዓት ግበር ለእግዚአብሔር ምስጋና ሀብ ተመልከቱ አጣሚሞ ለእግዚአብሔር ምስጋና ሀብ ተሰብሱ ኃጢያተኛ እዩ ብትርኻመ ይገይር ኻይሎሞ ዋ አትም ሰባት አይተጽሙሙኒ ነጊረኩምኒ ሆይት ሰምዒ ወይስ ናይ ተማሃሪኹም ክትኮኑ ደሊኹም ሚመትፈቅዱኑ ትኩኑ አርዳኦ ተማሃሪኹም ትኮኑ ደሊኹም ይልዎ አንተ ኩን ረዳኦ ነሰ አርዳኦ ይብሎ ሙሴ ንሕነ ንስኻና ተተማሃሪኹን نحن ما نايم سيدكم نحن ما نايم سيتمارينا لكم زمرت مالت ياو نايم سيتمارينا نحن لمسيس كاو كريستوس عو يومو لمسيس كاو يسوس عو يومو لترمسي المرحة لترمسي لسان لخنا لترمسي كاب نديام لا غبص للاخ بحر ارترا للشاغره امنا موسى بتر خوين تامر لسرح غويتا كويو هيغر مكاتمي موسى حاريرو اسرائيلاويان نصا لو صغويتا كوي كريستوس مالت لموسى الفطر كوي كريستوس مالت يتردومي موسى كاتالوم يرو مسلكاتم ناي موسى تمهارو سلالي هون يومبي موسى تالوم نيرو نبي يانس لكم እግዚአብሔር እምአሃዊኩም ወለ ተስምዑዎ እግዚአብሔር ከማእኸልኩም እግዚአብሔር ካብ ሕዋትኩም እግዚአብሔር ካብ ዓሌትኩም ካብ ወገንኩም ካብ ቤተ አይሁድ ካብ ቤተ ይሁዳ እግዚአብሔር ኣብ እስራኤል ኣብ ቤተልሔም ነብይ ዓብይ ጎይታ ንጉስ አዛዚ ክልኾልኩም ይሉ ስምዑዎ ይልዎም ነይሩ ሙሴ እዚ ብሙኒስ ጥልሞም ይሎም ሙሴ ናሙሴ ተማሃራ ይኾኒ አፋቶም ከም ናሙሴ ተማሃሪና አሉሎ ሙሴ ማታልዎም ነይሩ እዝን እንተ ይተሰምዖ ለውት ነብይ ለትቀረጽ ሉት ነብይ እሱ ላይ ተሰምዕ እዝን ትቆረጽ ሉት ነብይ እሱ ላይ ተሰምዕ ነፍሲ ካብ ህዝባ ተፈልያ ትጥፋ አቤት መሐረኒ አኔ ስሙና ጎይታ ቃል ለህለን ሰምዕ ለና ኮይና ሰምዕ ለና ዲና ትነገር ንርዶ ለና ዲና ትነገር ትጥፋ ይልዎም ነይሩ ሙሴ እዚ ብሙሉ አይፈልጥ ወይና ሙሴ ቃል ሰንበት ላምበው አይርዶም ይብል ኣብ ግብረ ሐዋርያት ቅዱስ ያዕቆብ ተናገረ ቃል ሰንበት ኣብ ምኩራብ ሰንበት ኣብ ቤተ መቅደስ ሰንበት ኣብ ገዝኦም የንብዎ አይርዶም አትም ሰባት ለረድ መንፈስ እግዚአብሔር አምላክና ይዓድልና ከቢል ኮይኑ አይተረዶም ነይሩ ይፈልጥ ወይ ነይሩ ልቱ ሙሴ ኃይል ለሃበ አምላክ ስታዲየም ደሞ አሕናስ ናይ ሙሴ ተማሃሪና ተለልኸስኻ ናይ ክርስቶስ ተማሃርኩን ናይ ኢየሱስ ተማሃርኩን ናይ ሙሴ ተማሃረ ተልኾን ዳር ኢየሱስ መኽበሩ ኢየሱስ ተቀበሉ ወይ ኢየሱስ ታዲ ለለ ናይ ሙሴ ተቀበልት ተልኾን ነይርኩም ሲ متقبلكم خازله موسى خصكم يو خازله موسى سؤال كبردكم يو ناي موسى قالات ناي موسى مصحفتي بلي كدان اوريت لكريستوس سمعوا ودبل قالات لا يسمعكم زي زوان حطياتهم يلو كابزي يسورنا تم سبات اني نسوم انده غزي قال እግዚአብሔር ተነገርና እንደ ጊዜ ተምሂርና በቦታት ብሊቃውንቲ በሚዲያ بالتفالالي መልኩ እንደ ጊዜና ቃል እግዚአብሔር احلفنا ቃል እግዚአብሔር ለከኝ ሰምዕ أحلفنا أيه هندي كذي ها زي فردنا أيه نحن نايم سيتمهارين عليهم نايم سيتمهارت الخوان يقول لكريستوس فلتوا نيرم يوم لكريستوس كردوا نيرم يوم يتردوا وين لا تنايم سيتمهاري هوني ساتم همز حد نيو خزيب تعمي غير مكة أنا كنا أنت تمهاري أنت أقل تمهاري حد عبي أنت نالي قال لك أنت أقل تمهارك وين نالي قال لك أنت أقل بحال من فصل يقول نالي قال لك أنت أقل بحال عند بيت يقول تايم هايتكم لهم لك أنت شم بيتشا كابوشم دك مزامرت مخان كابوشم تمهار مخان زيارة أملاكنا يسورنا أنا كل بقى قلب تعمير فوتيم تبلك كسالة مسيا كاوها قالهم هالسمع يمدا أتسمع جورو وقت قبرنا يلي يدام صم كي تبلك تخيلوا واي تحيز يلخاني خا طعم كي الجر أسرقني غير خاني نحن نايم سيتمهارنا نسخة ناي كريستوس تمهارهوني لهم زيلهم يترفي تاجرهم مجرشوا عباريهم كم كلام وصيهم كم حارسا فليهم رجوم يزي وجوز يزي كان يحاولهم عباريهم دسي والهم عباريهم
ካብ ሰብ ተወፂኻ መን ይረድአካ እግዚአብሔር ኣባሪሮሞ ምስ ሰምዐ ይብል ቁጥሪ 35 ኢየሱስ ከዓ ረኺብዎ ሰባት ምስ ኣባረርዎ ኢየሱስ ረኺብዎ ሰባት ምስ ሸጎግዎ ክርስቶስ ተቐቢልዎ ወይኔ ክርስቶስ እንድሕሪስካ ደኣ ፀሓይ እንድሕሪስካ ስጧፍታ ይገብረልካ ፀሓይ እንድሕሪስካ ሽምዓታ ይገብረልካ ወጊድ ሽምዓ ወጊድ ጥዋፍ ኢየሱስ ምስ ረኸበ ያው ዓለም ምንም የሆነት ኢየሱስ ክርስቶስ ሓቂፉ ተቐቢሉ ኣሜን ላኢላኹም ይቀበለና ዓለም ተርሕቐኩም ትኽእል እያ ዓለም ክተባረረኩም ትኽእል እያ ዓለም ክትፀልአኩም ትኽእል እያ እኳን ለኣኹም ንክርስቶስ ፀሊኣ እያ ዓለም ክትሰቕለኩም ትኽእል እያ እንድሕረ ፍቕረለኹም ኮይንኩም እኳን ለኣኹም ንክርስቶስ ሰቒላ እያ ዋላ ኣብ ፅድቂ ሃልዩ ዓለም ክፀልአኩም እዩ ዓለም ክንዕቐኩም እዩ መድሃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ግን ክቕበለኩም እዩ ሰባት ስለለባረርዎ ክርስቶስ ተቐቢልዎ ክርስቶስ ተቐቢልዎ ኣብ መጨረሹ ኣቕሪብዎ ፀዊዕዎ ብወዲ እግዚኣብሔር ተኣምን ዲኻ ኢልዎ ብወዲ እግዚኣብሔር ትርዳእ ዲኻ ኢልዎ መን ወዲ እግዚኣብሔር ዝምሳኻ ለሎ እወ ከኣምን እየ ኢሉ ሰጊድሉ ኢሉ ኣሚንዎ ኣምሊኽዎ ብድሕሪኡ ካብ ዓለም ወፂኡ ሰማያዊ ኮይኑ ካብ ፀጋም ላብ ብርሃን ካብ ፀልማት ላብ ብርሃን ላብ የማን ተመሊሱ ሃዝለ ልቢ ንበል መጨረሻ ኣነ ንስኹም እስቲ ኸዚሲ ካብ እግዚኣብሔር ብልዓል ህይወትና ምንታይ ኢና ነሕልፎ ኣለና በተለይ ወጣት ኣሕዋተይ እንታይ ጥርሙዝ ኢልኩም ተፈጢርኩም ኣነ እኮ ይገርመኒ እዩ ካብቲ እኽሊ እትበልዕዎ ብልዓል እኮ እቲ ጥርሙዝ ትሰትይዎ ይበዝሕ ህንደይ ጥርሙዝ እዩ ዝራገፍ እንታይ ይገልጠምጠምጠም እንታይ የምፅእ ህንደይ ጥርሙዝ እዩ በዓልቲ ገዛኻ ኣታሰነፍ በዓልቲ ገዛኻ ዋጋ ጨው ኢላትካ ዋጋ በርበረ ኢላትካ ጎምጎምጎምጎምጎም ኣተታይ ክትብል ንለኺ ብቀዳማይ ዲኻ ኩይስ ፈረንጂ ተወሽመ ገይርክ እንትብል ክትውሸሙነ ይግበአካ ዝኣፍካ ልውዓሉ ካብኡኻ ናዚ ብሙሉዩ ናዚ ካሳዚ ብሙሉዩ ናዚ ጠረበዛ እዚ ካፉ ኢለ የላልካ ትጉረ ኣረ ትጋገለኻ ኢኻ ኣረ ደቅኻ ክደን ኣረ ጎጀኻ ምራሕ ይገርመካትም ኮዩ ላእኻ ልውዓሉሲ ዋጋ ምሳሕ ከም ስሕካ ላይ ይኽእል ንዓሰርተ ቤራ ንዓስተካ ይብለካ ንዓኻ ፍለካ ይብለካ እሱ ጌጋ እዩ እቲ መሰለሎ ድልየት ኣብቲ መሰለሎ ህይወት ላእኻ ገዛኻ እዩ ገዛኻ ጎጀኻ እዩ ጎጀኻ ብዙሕ ጥርሙዝ ስለልሰተኻ ደቅኻ እንድሕለየ መሓደርኻ ክራይ ገዛኻ እንድሕለየ ካፈልኻ لبعلت جزاها عند حليت هالأكل بعلت جزاها عند حليت أززها بعلت جزاها عند حلي فتها سبيتك تأزز بالتالي هونسي بس هون كتأزز قديت أي سبعي أبي على سويته ها سلطاني يولي أبي على بعل سلطاني يولي سلطان نامني نبعلت جزوي سبيت رمو أبي على نفسها سلطاني بالله تسوون تنامنيو نهيب حل جزايو همسان سلة تواهدو سلازي سخاء على بينها السرت بير أربعة بير راك ستي سلطاني بالخيط هيدا بس يبوموني مس جزا خمس حدر خمس دقة سلام هنا لو قيتها كتقربي جبأ كلام هرنا الجسد أنا زيهر أمنا خنا يكبر مسجن وسهل لك زيهر ولا تنجر ولا مسكال كور أمين